Долохуна уонна дөлүһүн элбэх ыз витаминнах үнәйләрнән билләләр. Кинләр кихидоробиятын чәпдигәдәләр иммунитеты үрдәтәләр. Бүген биһиге бу отоннах мастерстарынан кастәбит күндәлә бирегә күндүгәрәчем соргу дугуй болохтын. Күндүк өрәчләр бит биһиге көх сайыны, саман сайыны баттаха, аюрга кәләһәҗәбит биһиге сахабыт сирен отоннах мастерын кытта билһиннәрәк бит минатты бар. Биолог Елизавета Николаевна Кирилина тұр. Елизавета Николаевна көрсіп атақ бітір атта. Өте көнінен? Өте көнінен. Аха. Бейі бүгін жамбытыр әрге бітігер жа дүліхен тұғынан сырда тұйық бітті. Бары білі біт кені тұғалағын, амтаннағын, әңемтелағын. Олар әрі тұн бейгі ән специалист, иділақ кейттен үсі әлбіға интерегенеі білек біттемі бүгін әйін бұ бері бітерін ғырды бұд. Урук бүдөлүгөнү бие аз себеп бул урукамый бада дебичи. Аннук. Же кини токко тугалаган өсө бирде ханатан кепсек кара. А, дөлүгөнү кии барта чөй байтык сохоңостон эгер. Аннук. Аны бары чөй байтык билебет. Аха, бары ньоңорор. Жол бары ньоңорорго биге анарык түгүлөлүй бит. А, семетин дылан барагатта бие бит да. Аха, семетин дылан барагатта кебе бит. Тон семетин болланы жигинен тоспалан эми чей оңору ханады. Чейге куту ханады бит или болланы кофе заменитель көрдүк. Кофени токтон себеби, сол буен себеби. Аха. Онду көрдүк эми тонустур кине. Тонустур. Колобро болланы бу дилүхөн булар булгыттан тутталлар. Аха. Кыскы тенниндер кине роза себекки. Сыттын ичигей да, сыттын ичигей. Олыс кыргыбай көстүлөх бекилер. Олыс Улахан сүбеккеле мында хорога. Атын сүбге хөрдө хабала. Ур бу дөлхөн сүбеккен халахан сүбеккеле болар ибет. Атын сүбге хелҗән кардакка. Ата би хәннәр кырә хагыстар да. Аттан булары банды гүйнән торасыр дөлхөн нинән торасыр дигәр аһаны хәндәсе үрәгән кине хәнне мисәргән биләхтиген тогы җитәгән чөйсе тәтәр. Аһа. Фитанцит бага. Эти бар эмтэгэ инэ холобры кинине наха чөйдүк чэй оңосса нэхэ кэхэп. Эти бар эннэн эм бары билэбэд, она чэй оңосса нэхэ кэхэп. Холобры ол чэй оңосса рэгэ боллагана аан бастан сибэк кэдэдэн сагылыгка. Кэнэ боллана наха чэй бэсэ минэхтэ мандык розы хэбэкки. Сыттын, самартын, жүхэннын ишугэйдэ. Ол аңада тугын эминьяғын ылабыд. Бу бандагын ин чашелистиги ин баппы часка хебер дагын. Аха, ванда болган кенене ол. Бетин эминьяган алам барам бут. Сиби хиди да туттук кое. Тымны уга сласка батак. Тымны уга кырдык тутам бут. Расты бут. Ванда болган кырдык сетлери те кумагы ылагын. Эли салафан, анда болган агыяк эминьяга барагаган сетте эптер он. Анда сахар бутаратан. Үдүбе сахар барагаган. Песок сахары, бутарха сахары. Уанна хатыры болан маран, онтан болу сытан бәйті мүйтін тұхарар. Капил кімеуді тақсалдар. Оны болаланы просто кипітокку күтағын, уанна кіретік тұрары түйімені чек көрдік яғын. Саға әрігер үйінер дүліхен, соғыру үйінер дүліхенер дәғар дәғар отлағай? Ой, саға әрі дүліхені, оны соғыру дәғар, өте білейін әтен әрбідім көрдік. Сөбеккетінен, бігені сөбеккеті әлбәқ болар ғын аммары бұтарқай болар. Анартақ болу ұлақан байды. Бәдің болу. Көріңнері атын атыттыр виттара. Бігаққа сақа әрігер үкі көрің ұстанан үйнер. Так, оны болғаны қолабыра дөлігін үйінбет сіздер үйретінлер көні наға үйінімді. Жет әхбер оларды қойып, кергіл құрдық, әме оларды қойып, көніне жет әхбер. Аңында сасар көрді көрбөкке, дизайнға тұтты оққа шөп, де? Аха. Онда болғанда ол, білейін ете әттен әрдім де чай дейіне, біне ғара бол батақ кені, сәбірдіңнен әме чай оңыра бұд, сілігінен әме чай оңыра бұд, сілігі рөшел бәқ, фитанцит әл бәғ, де? Еңім тіл ағышысты бата. Оны кені еға болан әл бәқ, Е витамин, А витамин, С витамин болыны. С витамины лимоннағар 10 түгіл әлбіқтен әқпті? Мене де нәға әлбіқ,
خلابرا بشبابنيكا ولين شبابني بولانا كركرتك بيتن دسيه جيك شاب مور سوغستان كركرتك سيخ كهب نو بير توقتاق مور خلابرا كيه تيهن نها بستيانا ين منان سوغستان يهر بولاخنا تيسكين كاريستاتين شاب سهادر اما علينا الجاترچه اما علينا الجاترين شاب ولين بولانا نهال بغي كنيش نولوهي بكرة منك تونان سبنن كرن استقا كن اولس دوهلا كني تمني يدو شوغي اس ارتغار اورق بولانا دلهن جه ام باسرم تنه بت اس ارتغار اول دلهن بج بها توتان باران جورغوتان بيخا يهدلرن ديغلمن دلهن بو امتا اوتر الله كني كتتر بو بتريجي خان كني تكني جي منير قانار تمنيلر تستختنا كني سمنان خالر وانا برزراشني بولر ماندي كدقنا نهاچ اولن ونار گاد تنرم بيت منك سوولن كلن خالا مياكچ برتا ها تخسن كلر شوي بايدك سيمتين توسپا اولن ني كمگ راستيرگ تورگن بايد راستان برين اوستو اونور وقت قاها اونتن دلهوني قيدا قانقا كني اينمتيت كوستاخ بولري من اول خمیا بود، اتی من تردن که بستم چشلیستیگن، چشلیستیگن اوبکره، پیری لخدی، آها، بو مدتگن مدنگن اوبکر خانه را دک، آها، مدنگن اوبکر خانه را. اونا مدنن می آورد تابن، اول مرد سعرا بالا. سویم مرنگ بود کنیش نه، آها، آنو بالانه مدنگ تو خبکیت که وگم برام بود، تمرم بیاب نیست، سالگن تهران برات، سالگن تهران بکه خلابره. شی باید تو سولان برا تونر رو خمیه ب. قطر خمیه ب. نه قطر ب. ده قطر رگمی شی. قطر رگمی من دیگه بطور دک. و چند تو پار ویشست و تو دیگه متلیام بردم بته میدن اجازه جرکنی. چونه کنی برست تو هتش. من منه خلورا توس بیم دلیون اتونن. غلا اتونو کتتا بلامن اغلب بر من اتاقانی هلر. مارسون استن نه. نه سبلا نی هلر. اون تو خدای بعدین مرسن هچس بهتر، اون تو دلیلیم که تخت پناه ولانا، اولو سبلانسیل، یهلر وان نبلي، میاکت تخت پولان کنی یهر بغلا، خدای رسم ناس بغلا ولی. نکترین کدک بولا. آها نکترین کدک بولا. نه چی بولا ها. خدای بعدی اورتام تن نخ بولا. آها. مدلی هنگه راهنده تو بکیا که. اونا آخر تخت پناه ابم نیردر استر اریدانا. سیلیهن ارگوتن اوتن ارگوتن یه درن سب اسک کار بنا دیو نه بیه آنتونه می بایدی می هر تیم ده ده آنلگه ها تبیستنگه ها تو خیرلاخ جنگا یهر سوچت هوی بو بالرگه خلوبره کنی نه بله کرد تخمین یه دهشلر هم نو سرنه بید ها کنی نه خب بیه سرنه یه ده بید تو خلوبره به من نه با اسکار بین کتینین البخ بالانه امی چه تو خوک جاین شد؟ آها تو خوتن شد جاین شد. وند بالانه خلوبره کنینه با تو بر کل استاد کی حقه؟ الله خانم به جر کی حقه؟ سنیه کلی در کی حقه؟ امی منی هد دید. ارک امی هلر اون دکتر هم نو بری بر کلیان برای هکت کبستن. آها خیام دانه. با کنی کنچک اونیم تلاعم امی نهاد بق. من تو لک امیر اختر من خاله برای کنی دبلنی نه تهریان شب آها من تو نبود بیارش نیگه قرار خبتا تو دلیلیانه قرار خبتا گهکت تا آبیش نه چه یعنی نتیل دادی؟ اون تن امیر نیه کسی بیره ولله نخاله برای دبلنی نه تهریان شب بیره تهران کبیان شب چه کنید تبلاوات پت؟ زلاتیل نب بلاوان، من آن نگو اولان اتلاهان نهاییه دامن. آن هم من با خرم کپتاقه من بدلیه نه با کوی بابده. ات دروی به تسلیه که آن نو خیلی دکریان ند. قلبرا اول تنگرندو قطرندو قهان نکه که هیته بال جق اجهاد جنسی. و تنگر دخته و غرش. آها طول که تمپراتورات نولر پاکن. آها مرزینیکا پنگ میکنه. آها ستارن کردک ستار. آن تام بالانم تو خمور سین تنگر دخنا سیبیه دیه کنده. خنر بکنن خنر دخنا اوزان زکسلای آهیار و تو خطر اوزان استاولر یا کنده. آنها نولخ سیبیه دی سیبیه تن سیبیه کنده. ایه کنده سیبیه تن سیبیه یه. آن تو خت تو ختام کنده نهایر
وترورو مخاص نجار يمتير بالبكة. أنت خلوا برا كنني وتغرى بهتنا بالبكة برينج كرد جميع قهب ده. بيروكا بيروكا. تهان قهب بولو ده. غلور جهتر بولو. نهاية شوية بس يعني كني به أسبتيجر أستوبتير نار بار بولغنا إثبت من ده بولغ بتنا به يغسرتن بس خلنا بتنسي. شو هي غير الله ترجع مية جين سوري بتر كده كه. أبو بالله رمي مانة شو هي غير الله تر داجة تري غير الله تر كتة شو يدك دور ده خطر نسيب. سيبي هدي مانك سوغون أستن هيختن نسيب. سيبي هدي تولك ساخر ين سوق تغره ساخر دا بك ين نره و ابيتر بولا بيتن بروستا من سيبي هدي سي قه كن احسن خلر بيسوستو كنا كهن تونغرام تونغ بوتن يريرام من سين كبي قه بيبي ارسل كلام تو بي بيلين بو كماي بو هيغر تروتي اها ردخت من تو ارترغا بيولا كيتن ايتو تو بو يل كماي البغي بیبتا تو بود نماند بهاریگن باغ بولادی کنای بهاری نه هاشو بیلیر بولا آبا هواهی برونو کت کدرا بولا آبا هواهی کلاها نکتی نه اکلاگی چسکرم نویسیان تو دارگا نادلاخ بولا کلورو کنی توخت و نگلاری کنی توگونن کنی بو توگونن دتیا لیچین کلرن نیگن بیه بالکتر بیت یگن یه نت بکوی در بیت آهالکتن نلری کتر در بیت آهالکتن نلری آنون تلویر بیتی تیه تلویر بیت ایلگا خرس تبودن توگردی ایلگا توخت تگن لیشته سوخت آنک من ایلگا بیه باه کردم نه کوهانی آنک چین سوخت تو هت هوختی کنی لیره برده بیه خت و هالکتر به بهلر این سیترسن بیاره لر بودی. ده شب تو به نل رو خنده خیلی دگر ایر گهن. آن نگه بیته چطوری بکتی بیته. چطوری بوده. آها. شب آن تن اوگو دلیهانی قصهتن بیاره قهوی. اوگو دلیهانی بولن اکت وق. کرساهتن بیاره خدا سرنی خنده. آها. نه ها خلور اوگن منیگرگان البخ پنی هنگ بیهان شبه ها. زلایتی نری دلاب دن کنی ساهتنی بیاره رد دکپول. مثلاً یک پن من بیرون دیرمیه تو تنابت تو کرد تو وقتی روزی لختر بکرد خر روزی لختریمیه تو تنابت اها کردک نرمالان چی بیت من یک بار بابت. اول دبولر ارتصام تو گر بهیج سخاجانا اتنو خب تغییر تنگه دلیونی کلی ریخته بی بالادی. بهت تازه تری که هست حالا بتر. اها کنیلر بله بی برستل بخ فتامین نه تی بله اسکار بین کنیلر جیبیت. از فتامین یا و فتامین بول نه ک فتامین پپ فتامین نه. یه فتامین. اها وان دو چهتر امین ها تو هلاخ فتامین بار نیت بگر تو هلاخ. اها Оларын сикеди бол бакка, бұс бұтын кәнеде, сеппеден кәнеде? Да, бұл сетелік аға, үшөйді бұғылік. Үшөйді бұстағына, тұмны түспетін кәнеде, арбуы айды қомыя бұд. Бұл оға хүлден дағы күхіл қомыя рәді бітті. Онда росса қамы хүлден бұд, осқула бара неңіз етче бұд. Бұ күрдің кене үріс күдетігар, ұтағар сиктақ сірге үнерді? Кене экологияда үсіне наға туаққен. کنی ولند ببیره خیلی یونانسیب که کتیتنه با یوتتر بارش درن خیان نر بار بولنسیب سیکتی آخر درگه دلیلیانی که دخک کدک که دروای بولن بگرار خدگاره چه دیگریم بگرار که اون یختی وند ولند با دلیلیانو خطیتی نه نگن سرگار بلا آتن سینگه آمکتر ابیره کدک تطلری ابیرک ابیرک کد خرس کار کرد تو تلری بوده با خاطر لاغنین این آن خدا خب بغل اختر تو تلری بودی خطرم برند آن در دنیا نیام به هلری بود آها اتون ناگون سرکلیانه میه آها جبهی بو استک استیلخ دلخونا ما یعنی کتر کردن تروت ریزی کلان جه جامو تو گرمیه بو اتون ناخ مس تو هتن کفش کرده ما یاریش دک کنوعان هاد بخه بید تنچه کشی سیباغس وسینان رسیاتیو تخریری رکی کردن گینر. بیاریش نیپولاند تو تو هاتا اولوسیل بخ. آها اول کرد خلاب رکنی بسرخه چگوی توی باد پول بچنارگو چگوی آها. بته واند کنی پولانا خمیشکه سستابا برستل بخ. سیستن تخص ویتامین بار کنی آخه. آه تلبان آها. این یه جن سری بتر، وندا بولن سامن تریه نه یه جن بهی بیلیخ پتانسیب،
بهي بروست ما يا هنر كود بروست كرنا هابت بيا بوطنو أكازويت سمانة و فيتامين راهنة بار أصوبنا و فيتامين 17 ونستة أمجدلين جن فيتامين أولا مجدلين تيبا بولن بهيتي راهنة كوهان راخر غجبت إسكنر ها إسكنر يسكيلر أنكالاجي جسكي يرجع أنا ترمب الله بمانك بيارش نيجي بهي أغاه جامد وتس بتجر مانو البخ بينو خميام باركين أسكولا باركلين وأنا سيهل جاتشت كوستش كلم باغستين أتو كوستش كتن تبيرت بقبولا أكاسي ويتسا كوستش كتير بولانا تيانيتين يدويتي وشستو باربت باربت مغابو هجر مها مياهنية بيارشنكا مختاطن بلوخونا جيبتا تم مياهنك جيبتا أنا بولانا كنيخا أو كوستش كتير تيانيت أبتر بولسينيين نيكسلاتا توها ها سو تسترن بالدري وتسرختخ بولخنا والله سرختخ بولخنا نهال بغ سبب بت ورق بولان بهمانن بول نيزا كنو بو هسيتچي بت حتى كوستاش كات برغر بولان بر تسرختخ بت نو كردو زاتا بار بول ها مين سرتن جن سو امتنن كني خدغان تنخ بولري وي كني ساخر نهال بغ ما مين نيغس نها اچغي امتنخ كني ني بولا اتنن تبرني ميور وخهب ها تلك كوستش كتن لامبر نون نون لامبر ها شي خم اولق اولق شوي بت بو انا به من شوي دي غيرتن بلن كرن برم بت به كنيني بيبت بو شي خ بدري دي تو هم يختن سببت اول كرد خلو بر سبر دغن اولا من تو اورل رك خا كرد اورل ريبت سبر دغن در سبر دغن او د سبر دمون سلاس سوغس уугон орон бараннар атахтаргар баналлар эбит. Ааа. Сүйүккө. Аа сүйүккө ха. Сүйүктарга особенно тобок кеген баналлар эбит. Анан ол нахату халдыр ген сүрүяллар. Нурокко онда кини сүрөх кату халак отон нох үнэйден билдер да. Сүрөккө дабылыңга ту халак боман. Кракартык сүйүк жихна отонунан да сүйүк кысып каханарга улак кини чүгөй. Ааа. Кайда каханавды же? كنينه به بروستلان تونغران كبي هب خلب سي بو باردي اكتوغا اتاغا اوتا اونو كتالي باكادر بروست خاموين لان بران تو خوم تونغور بروست تونغران كبي هب دي ميسيب اها اورتا اورتا بنا منغي اسا تونيكك كيرگل بيتنا نمي وراچي اوچي مين انسان نغيت اها اونو كيرگل نوستا بو بيتا خاتان قالاچي دوندي اها وانا بولغاندا بو كيني من توخته که جیت نرانگش لیر جیت هلره، باتان نون باعثین خطرم برندر امیه جیت جیاگه آنگو یان که به هلر اسوبی نتیش ویتیه، اینگی جیکیت آمتر جیکه ها، آن دو خرس خرسالگ تو تلری بیت. بو اتون تون اتاقه برنجانی تو سن باتانو آقا که تهر دختلار ونا امترر یلر. سیلر هم چطور غایب؟ اولاد بیل به کسیمتی نلبان سیان که بیشترن هن، اول جخترن سیب، بعد لرگی اول جخترن سیب. من بیا مطابقانی کنی تهران تهران اربول باتخ، استابلیزاسیل اربول باتخ کنی تهران ده هب تهران ده. بیلی دوزاد تن تزلکت، آن اتوارت تن. نس ارگون آد خونه کنی تهران، الله خنک آن تن اوتره ولانه کنی تهران سیب. او اتوارگر آن دو کنی تهران ریخت. ولی سرخته ام تهران جنر، بریم نه جنر، اتو جختالر. امروزی نگفتم آن تن، بو مندنک آن تن نرتن اول لوبت اول چی اتواری دیگه دانو چالی. ته ار استخبنه میخنم تلخ بلوی. ام تنه بین چیر ولانه من ایوی دانی هم. وأنا أقول لك أنا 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 وأنا أقول لك أن أنا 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 أقول لك أن أنا
ان قندك ني گلری تو هنرگا کررگا غرگا شبلین گتی ول برا تا مسن کای شب بی بی او چون ایدر بسری بت کنی گلری ها ها چون ایدر ها چوی بغای الیستراسی لا ول او یوتین بر تا با من خان گری گین تو تو بتر قیاموک اوموکتر خان گری گین بر تا با نا چوگی کی هب منانی بی بت کی اون کرن اولران اریانه اولران تهه وارر بیت یور تو هنیان سیب. آن نکه ادی؟ آها وان دل کارسی رسانی جن کنیگا بولنه. آها. آن جلاتیل نه رکو بدرگی کنیگا لاتن کریو خنده. اینترنت تن بول باتخت. آها. سیب استوش نیک تن بول کریو خنده. لیتراتورات تن کریو. لیتراتورات تن بول خنده. تو این اتی ویکیپیدیا اینا لکرانه بکایی کسوریاند. آها. آنان چون این در یورپیت. یورپیت. کمونیمیت، فارماسی، پتونن فارماسی تیفشس کتیگر لکارسینار سینی بگرکتی لیبیت، بالاگانن لک شدی گوره کتی تطوخه. اولش شیکستی لختی، من جیت اگر کیه لطا تکیه خرگا یوری خوردکت، کندی کمیگلر دمنوی و نخیدالر دمنوی جیت نین تهته چی ولختاری؟ اتو کندی بایر منایل کیهنالر دارن سبیلیند. آها. بالاگان ایگر. آها. کیهنالر دارن تو کد نویل اولار بتوانی ترکنیک اول نربیت اول سر، آها. وندا ولندا جیتند تیس اولار دهاتان تاجی ترکن جی اتگر کنی سیگ مونیانسی. وند جیت اگر اورک به پل سادیک، ولاد جیاکس اولار داره جیتان نبل باکه بلین تیرگنگه اتن سعوست تگر کره بای سعوست تگر. کستیلخر گه. کستیلخر سیگ لیه کرد دو اولار دو خزب. وند کنی نولقان اخواز و دیگه کریو کستی خنده. باست که اصولاً الله شد کره بده، وند الله قیان او کته هل جابد، آن تجربه آبد کره هل جامد کره کرده کامله یا بدن سب او کته نیگنن. خندگ بار ماه کته تابسون یوند ده کنی؟ خیلی کنی خندگ بار کته تابسون سب. ساس ساین کهنج اراز یوند دیو تا که کنی. آها امتحان نر بول بکه. دیکور بهیت نان لانشاف بهیت نان ده اولش کرم توختی من آن نگری ول بته قبیت کنی نه مهاسن الان سن مهاسن الان دلیب دهتم بسته بیلین آن کنی نه ولانا مها ولانا هاشی ساست قبیت آنان آراهن دکوراتیم نیا ورال دلیبیت سه ماتریال بهیت نه ماتریال وان دو ولانا بخاطتن بسته بیلین تو تکراتتن نهاشی کراسکل ورال دلیبیت کل کراسکا اول تانگس کراسک تا بولار، تانگس کراسک را که هبید. بارتن انتریانی باس هبید. بارتن تو هلاغ، انتریانی باس. اولین بیارش چیجی تختردی. آن نگه بیار که. بارتا بار، بارتن ساتی، بارتا چیجی بار. ایلگا ورخسان تو هتان هر بادا قراره دیو کنکت. دیم. ببیه اترجکه این سعالانی تو استاد، اولین کرتک بولیک. گون نه کرسوای بولار دیو بکم. نه کرسوای بولار. آها. کپلر پنلان خلابرا. من دیگه دیدم که دخا یک کارینه بوله هم. آن بیرونگر بولن آن کنی، چه بیرون من نک لخه. آها، من تاک بیرون بولن کتیتیگر باشه بدیم کتیتیم که دخا تیلیخ بولن. آها، بیرون بولن با خلاصه بتوه تیته هوا. به هر سهری یک کارینه کارینه میدار. وقت هنچ کشیش خستن. آها. آها چه کس تیلیخ بود؟ کی خرگانی دادی؟ نه چه گدی؟ آها. او کرد کشتن را کرد و باتا کنی تو هتمی ارتختی تی بودی. آها. آنچه تو بهی کنی تن اتاق خنگ رخ بدن سب برنج رخ بدن سب از اتاق خنگ رخ بدن هبی. اون دست ام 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 آها. کیرگلگ تو هم دیزاین بتر تو هم نبود برتری. دیگه. دی. بسیار بدک تو تو حالا. امی میاد تختی کنی خیو. سه تو خب تختن هم بیر. امتنه تو کنیش نبر بلو. سه تا من نولا چی اونارگو. اکی راست خوب با بود. بیر سطح خوب بود خوابور آرز مارین بولن سب اترماش کدوم بولن سب سطح وندا کنی لرگه سطح هوگ ابدیت اتتر بیر رهت تا پخته آتا بیر رهت تا پخته تارگت سطح سطن باهیان که بیار الله عتن سطح سطح ایمی قه پلاچه دی لیزونی که آنجا بیگون بهیگی دلخونه وندا بو دلیون مان لغ ماستر تسترن که سطحی کردی که من کرد دانه، بوتان رو کرد دانه. سرگیت که تو لر سعی می‌کنی تنست نبود، آها. این تو خب هنر لحنی کرد چیل بیتیگر گنجی بیرون تو هنر. با سخیریگر اتون نخ مس نهاد بخ. آها.
وانا كنير اولو سمدياغتر وانا كرها بايدر وولي هنديغت تهجر اغلان اولار دونون امتنين ويرتين كنية تهجر ويرتين كنية تهجر اولارون شو يدك سنيانين بيه بيجون أيلغا كلمت منا ولبيت سنيلان كردك بولادين الزنيلان كه خد غرا سالجن سين يروح كتير خنادة كلار قرغستنا نادا تبغى هو كردك تي بيجون بيه جي بيري بتجر إلزتا وكر مخت نبت أسود عنك كرسيق بيت أسود أمتع وترستان كرسيق بيت أنا كنت ذكرت شلر بيت بيجون بيرين تهانغت بولارن كردك بيه جي بحنا بيت بيه جي تجين بولار كتجر كن دلعيجر كرسيق خديري نروح باي بولم